بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 13 شعبان المعظم، 24 فروری دی تاریخ، 13 پھڳݨ دی تاریخ، ݙینہہ ہے اڄ سیٹرڈے دا، چھݨ چھݨ دا، ہفتے دا۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ میں چند ݙینہہ پہلے ریکویسٹ کیتی سارے دوستیں کوں کہ متحرک دوستیں کنے چینل کوں سبسکرائب کرواؤ، میکوں سکرین شاٹ بھیڄائے، میں ناں ہی گھنساں، شکریہ ادا کریساں۔ کجھ دوستیں سکرین شاٹ ہی بھیڄے ہن، میں غالباً انہاں دا شکریہ وی ادا کر ڳیاں۔ لیکن میݙا ہک دوست جیں کمٹمنٹ کیتی ہے کہ میں چینل وکھری ڳالھ کوں پورے 1000 سبسکرائبر ݙیساں، اڄ انہیں تہاݙے چینل وکھری ڳالھ دے اتے 1000 سبسکرائبر پورا کر ݙتا ہے۔ ویڈیو دے تھرو اتھائیں اوندا شکریہ ادا کرݨ نہیں بݨدا۔ میݙا حق بݨدے میں انہیں کنے ٹر کے ونڄاں۔ انہیں دے نال کمٹمنٹ ہے کہ جیڑھے ویلے 1000 سبسکرائبر پورے کر ݙیساں، میکوں ڳلا پیسو آ کے۔ انہیں کوں ڳلا ہی کیمرے دے سامݨے پیسوں، انہیں کنے پچھسوں وی سہی کہ تساں کیا طریقہ، ٹرک آزمائی ہے تے میکوں 1000 سبسکرائبر مل ڳئے۔ ساریاں ڳالھیں انہیں نال ملویساں، انہیں دا کم کاروبار کیا ہے، او کریندے کیا ہن، کیویں میکوں 1000 سبسکرائبر ݙتے نے، تہاکوں ملویساں۔ میں انہیں کنوں وقت گھنساں، اگر او ایزی ہوسن جیڑھے ویلے، میں انہیں کنے ویساں اور انشاءاللہ تہاݙے واسطے پروگرام بݨیسوں۔ ایسی میں حاضر تے تھیساں، لیکن ولا اے شکریہ گھن گھنو، باقی مزید جیڑھا ہے شکریہ میں آ کے اتھائیں تہاݙا ادا کریساں۔ اللہ میݙے سارے سڄݨیں کوں خوش رکھے۔ ساݙے سرائیکی پاسے دی ہک مثال ہے، پلے نہیں دھیلا تے کردی میلا میلا۔ گھر دے وچ بھنݨ دے داݨے نہ ہوون تاں اللے تللے ہون، ٻاہروں ٻئی طرح دے، پچھے لوگ کھلدن، لوگ ڳالھیں کریندن۔ جیڑھے لحاظ والے لوگ ہوندن، او اے ٹوک یا ڳالھ برداشت نہیں کر سڳدے۔ جیڑھے میں آلی کار ٻدھو ہوندن، انہیں کوں تھیندا کجھ کائنی۔ میں اڳے غالباً ہک ویڈیو تہاکوں ݙسا ڳیاں کہ لیبیا دا صدر ہے کرنل قذافی۔ کرنل قذافی نے اپݨے نال ہک کمٹمنٹ کیتی ہے کہ میݙے لیبیا دے وچ جے تک کوئی ہک آدمی بغیر چھت دے رہندا پیا ہوسی، میں چھت دے تلے نہ سمساں۔ اور انہیں اپݨے وعدے دی پاسداری اقوام متحدہ جیڑھے اجلاس وچ شریک تھیوݨ ڳئے، اتھائیں کیتی ہے۔ انہیں آکھیا سیکورٹی معاملات ہن، یہ ہے، وہ ہے۔ انہیں آکھیا میں ٹینٹ دے وچ سمساں، میݙے واسطے ٹینٹ لاؤ۔ میݙی او قسم جیڑھی میں اپݨے نال کیتی وداں، او ترٹدی ہے۔ بالآخر انہیں مجبور تھی کے لان دے وچ ٹینٹ لوائے، اتھائیں سیکورٹی ݙتی نے، کرنل قذافی اتھائیں ستے۔ کرنل قذافی جینجھا ہا، ایں بحث کوں چھوڑ کراہیں، چلو ݙکھاوا کریندا ہا، دنیا کوں ݙکھایا تے ہسی، کوئی ڳالھ کیتی ہسی، اوں تے قائم تھی کے تے ݙکھایا سی۔ اساݙے وچ ماشاءاللہ اوہا ڳالھ ہی کائنی۔ ساݙے ملک دی کیا صورتحال ہے، ساݙے ملک دے لوکیں دی کیا صورتحال ہے، تساں بخوبی ڄاݨدو۔ لوگ ٻال وچیندے ودن اپݨے، لوگ اپݨا خون وچیندے ودن گھریلو ضروریات پوری کرݨ واسطے، لوگ اپݨیاں عزتاں تک نیلام کریندے ودن، لوگ دوائیاں نہ ملݨ دے ہوٹے مردے ویندن، لوگ اپݨے دھیریں دے ݙاج ویچ ویچ کراہیں بجلی دے بل بھریندے ودن۔ ایہو جہاں ملک، ایہو جہاں ملک دے 24 کروڑ غریب لوگ، اے جیڑھے جمہوریت دے ناں دے اتے ساݙے نمائندگان ہن اسمبلی دے وچ، جنہیں دے واسطے اساں دول ہی چائی ودوں، جنہیں کوں ہار ہی پویندے پوندوں، جنہیں واسطے جھمراں ہی لائی پوندوں، مبارخیاں ݙیندے ودے ہوندوں، اے تہاکوں کتنے روپے دے وچ یومیہ پوندن، اے اڄ تہاکوں میں تفصیل ݙسیساں۔ میں جیڑھے فگر ݙیساں، فیکٹ ݙیساں، انہیں کوں بے شک تساں چیک کر سڳدو۔ اچھا، تساں ہݨ سوچو، اے جیڑھے ساݙے ایم این ایز ہن، ایم پی ایز ہن، انہیں کوں تساں چوکھی مݙی کھوا ویندے ہوسو ہک سال دے وچ؟ کوئی اندازہ کرو، گیس کرو۔ چلو میں تہاکوں ݙسینداں۔ تساں انہیں دے اتے 85 ارب، 85 ارب روپے ہک سال دے وچ خرچہ کریندو۔ اے 85 ارب کتھوں آندے؟ تساں ماچس گھندو، اوندے تے ٹیکس ݙے آندو، تساں صابݨ گھندو، اوندے تے ٹیکس ݙے آندو، یا ٻئے مختلف مراحل ہے تساں ٹیکس جیڑھا گورنمنٹ کوں ݙیندو، اے اوہے پیسے ون جیڑھے اے شریف آدمی 85 ارب روپیہ سال دے وچ ݙکار ویندن۔ اے میݙے کولوں کاغذ ہے، ایندے اتے میں فگرز جیڑھے ہن لکھی کھڑاں، اتنی یاد نہیں رہندے، میں تہاکوں پڑھ کے سݨوینداں، ذرا ہک غور نال ݙیہدے ہوسو۔ انہیں کوں اساں ہر سال 35 ارب روپے صرف تنخواہ دی مد اچ ݙیندوں۔ اے بجلی دے مفت بل، اے ہوائی سفر دیاں ٹکٹاں، بیرون ملک علاج دیاں سہولتاں، ٹیلی فون، گاݙی، اوندا تیل، پاݨی، انہیں خرچیں کوں ملا کراہیں 85 ارب روپے ہک سال دے وچ اے بندے پھوک ویندن۔ ہݨ ݙیکھسو، بلوچستان اسمبلی دے ممبران دی تعداد ہے 65۔ ہک ممبر دی تنخواہ ہے جیڑھی، او 1,25,000 ہے۔ کے پی کے دے ممبران دی تعداد ہے 145۔ انہیں دے ہر ممبر دی تنخواہ ہے جیڑھی، او ہے 1.5 لکھ روپے۔ سندھ اسمبلی دے ممبران دی تعداد ہے 168۔ انہیں دی تنخواہ ہے 1,75,000 روپے۔ پنجاب دے ممبران دی تعداد ہے 371، اور پنجاب دے ممبر جیڑھے ہن، ایم پی ایز جیڑھے ہن، او مہنگے ہن۔ کیویں مہنگے ہن؟ انہیں دی تنخواہ 2,50,000 روپے وے۔ بلوچستان 1.25 لکھ، کے پی کے 1.5 لکھ، سندھ 1.75 لکھ اور پنجاب یکدم 2.5 لکھ۔ اچھا، ولا آ ونڄو قومی اسمبلی دے اتے۔ قومی اسمبلی دے ممبران دی تعداد ہے 342۔ قومی اسمبلی دے ہر ممبر دی تنخواہ ہے 3 لکھ روپے۔ ولا اوندے بعد ڄلو پئے سینیٹ، سینیٹ دے ممبران دی تعداد ہے 104، اور سینیٹ دا جیڑھا ممبر ہے اوندی تنخواہ ہے جیڑھی 4 لکھ روپے ہے۔ ہݨ ایندے وچ ہاؤس رینٹ، گاݙی، بل، علاج، بیرون ملک دورے جیڑھے، انہیں دے اخراجات علاوہ ہن۔ ایندے وچ سپیکر، ڈپٹی سپیکر، وزیر اعلیٰ، گورنر، وزیر اعظم، صدر، اے شامل کائنی وے۔ اگر ہاؤس رینٹ، گاݙی دا بل، علاج، بیرون ملک دورے دے علاوہ سپیکر، ڈپٹی سپیکر، وزیر اعلیٰ، گورنر، وزیر اعظم، صدر، سارے کوں ملا ݙیو تے اے 85 ارب ہک سال دے وچ کھا ویندن۔ کریندے کیا ہن، اے تساں بہتر ڄاݨدو۔ ہݨ گزارش اے ہے کہ اے جیڑھے ویلے آندن نا اساں کنے ووٹ منگݨ، اے آہدن اساں تہاݙی خدمت دے واسطے ودوں تھے۔ اساں عبادت سمجھ کریں اے سیاست کریندے ودوں۔ یار، اے کیجھی عبادت ہے جیڑھا تساں ساݙا 85 ارب ٹیکسز دی مد دے وچ سال دے وچ کھا ویندو؟ خدمت دا کوئی معاوضہ ہوندا رہندے۔ تساں مفت کرو، نیکی کماوݨی ہے تے لوکاں دی مفت خدمت کرو، انہاں دے کم آؤ، انہاں دے ترقیاتی کم کرو، بس۔ اے ڈھونگ کیا ہے سئیں، اساں تنگ تھئے ودوں تہاݙے واسطے، اساکوں تاں لوڑ کائنی، ساکوں تاں اللہ ہر شے ݙے ݙتی ہے، اساں تہاݙی خدمت دے واسطے تھݙے کھاندے ودوں، تنگ تھیندے ودوں۔ ہݨ ݙیکھݨ دی ضرورت اے ہے کہ اگر میں کہیں بینک دے 10 روپے ݙیوݨن، میکوں کتھائیں کہیں جاب دے اتے، ملازمت دے اتے نہ رکھیسن۔ اے سئیں پیسے کھادی ودے، ڈیفالٹر ہے۔ میں بجلی دا بل ݙیوݨے، میں ٹیلی فون دا بل ݙیوݨے، یا مد دے وچ میں کہیں شے ݙیوݨی ہے، میکوں کوئی رستہ نہ ݙیسی اڳوں تے ونڄݨ دا۔ توں گھر ٻہہ بھئی، توں ڈیفالٹر ہیں، تیں اے وی چیز ݙیوݨی ہے، تیں اے وی چیز ݙیوݨی ہے۔ میݙا ٻال کہیں نوکری واسطے ویندے، اوندے واسطے فیس جمع کرواوے، N T S the test ݙیوے، جے پولیس وغیرہ اچ ویندا پئے قد کچھواوے، سینہ کچھواوے، دوڑ کے ݙکھاوے، ہیلتھ سرٹیفکیٹ جمع کرواوے، پتہ نہیں کیا کیا کرے، تاں ہوں کوں ہک سپاہی جیڑھا ہے بھرتی کیتا ویندے۔ اے سارے رل مل کریں 24 کروڑ روپیہ ساݙا کھا ویندن ہک ݙیہاڑ دے وچ۔ انہیں دے واسطے کوئی ٹیسٹ ہے؟ انہیں کوئی N T S the test ݙتے؟ کوئی تعلیمی قابلیت ہے؟ جیڑھا الف کوں کلی ڄاݨدے، اوہی وزیر خزانہ بݨیا ٻیٹھا ہوندے اڳوں۔ جینکوں بھیݙ دی پچھ دا پتہ کائنی کݙوں ہوندی ہے، او I T the minister بݨیا ٻیٹھا ہوندے اڳوں۔ ہک عام جہیں جیڑھی جاب ہے، اوندے واسطے ریکوائرمنٹس کیوں ہن؟ اتنی تعلیم ہووے، اتنی تجربہ ہووے، فلاں ہی دے وچ جیڑھا ہے نا ڈگری ہووے یا ڈپلوما ہووے، نہ تے تساں اے جاب نہیں گھن سڳدے۔ اے ہک ایسی جاب ہے جیندے وچ نہ ڈگری ضرورت ہے، نہ تعلیم دا پچھا ویندے۔ توڑے آخری ساہ گھندا پیا ہووے، او بݨ سڳدے سیاستدان، او وزیر ہی بݨ سڳدے، او گورنر ہی بݨ سڳدے، سارا کجھ بݨ سڳدے۔ میکوں یاد ہے نون لیگیں ہک ریٹائر جج کوں سندھ دے وچ گورنر بݨایا ہا، او ہسپتال وچ داخل ہا، او اتھائیں ہسپتال وچ فوت تھی ڳیا، لیکن ایز اے گورنر اوندے آرڈر تھی ڳئے ہن، دستخط گھن گھدے ہن، او گورنر بݨ ڳیا۔ اونکوں مراعات گورنر دی حیثیت دے نال ملدیاں پئن۔ میݙے اتے کہیں قسم دا دھاں پرچہ ہووے، ایف I R ہووے یا کہیں مقدمے دے وچ میکوں ملی ہووے سزا، میں کہیں سرکاری عہدے واسطے، دفتر واسطے اہل کائنمی۔ اتھاں اڳوں او کاغذ آیا لتھا ہوسی، ادا توں ڈھکیا ودی، تیکوں تاں فلانے مقدمے دے وچ سزا تھئی ہوئی ہے، چل تیݙا راہ کائنی ایݙے۔ اچھا، سرکاری مختلف جابز ہن، خدمات ہن، اتھاں لوک خدمات سر انجام ݙیندن، انہاں دی ریٹائرمنٹ دی عمر حد مقرر ہے۔ بھئی توں 60 سال دا تھیسیں، اوندے بعد تیکوں نوکری چھوڑ کریں گھر ٻہݨا پوسی۔ انہیں دی ریٹائرمنٹ دی کوئی عمر کائنی۔ میں تہاکوں آہداں، اے اٹھݨ ٻہݨ کوں ہلاک ہوندن، چار بندے پکڑی کریں انہیں کوں آسرا ݙتی ودے ہوندن، ٹوری ودے ہوندن، لیکن اے متحرک سیاستدان ہن۔ میکوں اے ݙساؤ، انہیں لوگیں چلاوݨے ملک کوں، انہیں بݨاوݨن قانون، انہیں دیاں توڑے قبر اچ لتاں ہن، اتھوں اساں کنے ووٹ گھن ویسن، اسمبلی پہنچ ویسن، ممبر بݨ ویسن، مراعات گھنݨ شروع کر ݙیسن، لیکن ووٹر دے گھر کوں بھا لڳی کھڑی ہووے تے ہک پاݨی دی بالٹی بھر کریں ہوندے اتے نہیں سٹ سڳدے۔ میں ولا ایں ڳالھ دے اتے حیران ہاں کہ انہیں کوں لحاظ نہیں آندا، انہیں کوں شرم نہیں آندا۔ اے پوری دنیا پھردن، ݙیہدن، اتھاں انہیں دے اللے تللے اے جیݙے ہوندن کہ دنیا ٹوکاں کریندی پئی ہوندی ہے، انہیں کوں لحاظ کائنی پیا آندا ہوندا۔ اچھا، اے پوری دنیا پھردن، جاہ جاہ دے اتے ویندن، انہیں دبئی ݙٹھے، انہیں امریکہ ݙٹھے، انہیں برطانیہ ݙٹھے، فرانس، جرمنی، کیڑھا ترقی یافتہ ملک ہے جیندے وچ اے ڳئے نہیں؟ انہیں کوں کݙہیں شوق ہی پیدا نہیں تھیندا کہ اساں اپݨے ملک واسطے کوئی ایہو جہاں کم کروں جیندے نال اساݙے ناں تاریخ دے وچ لکھیا ونڄے۔ بس آوݨے، اپݨے ڈھولے کوں بھرݨے، اینکوں وݙا بݨاوݨے، اے اتھاں ہی تاݨے ودن، ٹر مسے سڳدن۔ ایہو کم ہے انہاں دا، اپݨا جوڳا بھرݨے چا، اوندے بعد عوام ڄاݨے، عوام دا کم ڄاݨے۔ اللہ میݙے پاکستان دی خیر کرے۔ معلومات اضافہ تھیا ہووے، ویڈیو اچھی لڳی ہووے، اینکوں لائک چا کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔